بنیاد ادا دے چی کم ورز نا پٹول دنیا کے یہود او دی یہود ملگرو اغید امام الانبیاء صلی اللہ علیہ وسلم گستاخی چالو کڑے دا نو دا آغا ورز نا جماعت اشاعت التوحید و سنت چی من بیا غکو بیا پا فکی گیو تو وے گے من نماف کئی بلتا وے من دے نماف کئی او دیر حیران پا دی باندشم چی پا کالام کی دا ٹول دا دیر او دا سوات او دا ہر اطراف او نا تر سوابے او تر مردان پورے تا اس تا ومی لیمی دلتا نمم گاڑی تیلی دا ٹول پاکستان نا خلق راجم و کول او پا کالام کی دا اعلان کول چی دا دیو بندیان ندی او دی من سر مناظری تکینی یقیناً غلط اقدام کرے اگی وجہ دام دا وضاحت تا سمخ کی کول غارم من کو کوشش داوی چی امت دیوی دیر کوشش داوی او چی یو سڑے پخپل باندے چیلنج در کی چی تاسو ویوائی چی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پخپل قبر اطہر کی جم دے دے زو منگ سلام موری جواب را کئی منگوائیو دا عقیدہ دا حضرت ابو بکر ونو منگے زکوائیو منگوائیو دا عقیدہ دا حضرت عمر ونو منگے زکوائیو زکا چی حضرت فاروق اعظم رضی اللہ عنہ بخاری ترمیزی حدیثو کتابون روچت کے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ خلیفۃ المسلمین امیر المومنین مسجد نبوی تا سڑے را رہے پتیزہ خبری شورو کڑے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ ورطہ ارشاد فرمائے رو مفتی شفیع رحمت اللہ علیہ معارف کے چے دارلوم دیوبن مفتی اعظم و مفتی شفیع رحمت اللہ علیہ ٹولی پی جنے گا نا دارلوم دیوبن مفتی اعظم و مفتی شفیع رحمت اللہ علیہ معارف کے اگد آگی تفصیل ذکر کڑے رہے اگد حدیث و حوالی مورکڑی رہے چی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دو روزے پخوا کی او سڑی تیز خبری شروع کرے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ ورطہ ارشاد و فرمائلو ورطہ وی غلشا چی دو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پجون کے سنگا داغا پخوا کی تیز خبرو کولو نا قرآن کریم منع کرے وا دا سے داغا دو روزے پخوا کیم دا تیز خبرو نا قرآن کریم چی سنگا آغا منع کرے وا نو آغا منع اسم موجود دا یو خواہ یہود رو چتی گی زمان دا پیغمبر کارٹون جوڑے یو خواہ یہودیان رو چتی گی زمان پیغمبر پسی کنزل کئی او بل خواہ دی جماعت اشاعت التوحید و سنت مشر نسوک تپوس کئی چی پیغمبر کو قبر کی جم دے دے اگور توی چی اوی ویرزقون وی پا دی روایت کی دا بحقی روایت وی دا دیوبندیان پیش کئی چی امام الانبیاء الانبیاء و احیاؤن فی قبورهم یسلون یو بل روایت ٹکڑا دا چی ویرزقون چی دا انبیاء پا قبرونو کی جمدی دی دیل رزق مورکی دیشی نداغی مشر ورسر ورسر دا پاکستان پا دی خطہ پا دی سرزمین باندے اگا ورسر دا وی چی خوراک کئی دا انبیاء پا قبرونو کی خوراک کئی نو بیا خوگو ری بل سبوم کئی دا قبرونو بداغی نڈکیش دا غبل سنوم زنا اخل مغاغ الفاظ ویلی دی اسے تاسو ہوا ہے آیا دا دین شو بیا آیا دا دے کالا کما پکار رہا کنڈا پکار اس کے چرے منگ آگا چیلنجی قبول کرے دے منگ سبا لس بجے التٹے میں خیرے نو تاسو با سبا گو رہے اخبار کے بمراشی تاسو با سبا گو رہے ذر با ڈپٹی کمیشنر لطلی پخپو با پراتی کمیشنر لطلی پخپو با پراتی چدا مردان والا ختم نبوت والا او دا مفتی ندیم محمودی دا شر دا پارا دل ترا روان دی نو من خو شر دا پارا ندرزو دا خدا ظالم من خو دا خپل پیغمبر دا ناموس دا پارا درزو تا ولی زو من دا پیغمبر ناموس چیڑے یو خوادی یہودیان اڈمی زمان دا پیغمبر ناموس دا چیڑی بل خوادی یو سڑی پسر پٹکے موالی زان تا دا عالم مویوغا دا پیغمبر تا کنزل کئینو اسی دا سوچ خبر دا کم کم ہو جا رہا من لکھو چل نرازی چی اللہ پا کم زمانہ کی اللہ دمر گستاخان دا کم زین راغ لولی دا سکی بلکہ دی حدا پوری ویدی دا پکارو چی پیغمبر سو اخمرو نو دی با پستن لگولی ولی چی خوزیدو کنا خوزیدو دی حدا پوری الفاظ ماتا سو تاوی قرآن مقدس بخاری محدث لکہ کمون غد نکو من ولی چیڑی من سر گستاسو دا ربونو اگر طول چی ستاسو کڑی دی سم کرلی دی اگر طول منتا موجود پراتے دی قرآن مقدس بخاری محدث دی کتاب دے کتازو کے سوگوئی چی دا کتابی نشتا زبا کتاب روڑم پا میدان بدے زیکی دم جماعت اشاعت التوحید و سنت دا متقوسو کے جتاسو دی کتاب انکارو کے چی دا زمون کتاب ندے یا اوہ ایچی پا دی کتاب والا لعنت تے نبو ایدا سے چرم
دیدی وی لعنت تے من بوایو چی او تاسو دی جرم مرتکب نی او که چر داسی و نوی دا کتاب موجودی دی اقرار کئی چی او دا جماعت شاد تو توحید و سنت لکلے دے نو پاگی که داسی الفاظ موجود دی زمان دی دا اللہ پا ذات قسم ازاغ الفاظ پولشم اردو جب اکم دا کتاب پولشم چی دا اشاد و توحید و سنت پن پیریان چی ورتوئی اگی دا لکلی دی باقیدہ پا دا کتاب کی چی دا بخاری دا روایاتو نا خدا معلومی گی چی معاذ اللہ سم معاذ اللہ چی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ما شمانی جی نکے چی رلی ما دی چیلنج کی سوک چی تا دروغ ہوئے زو بر سر عام دا خبر قوم دا لائو چلی گی ما دی سوک چیلنج کی جزا خپل پیغمبر دا ناموس دا پار جنگ نکوم بل بزکم جنگ کوم نو گسوگ نی چیرو نو کم از کم زمون پیغمبر خود معاف کی کنا چه زمان پیغمبر ہم سوک نہ معاف کی تاسو ہی پیمان ہوا ہی تاسو غم معاف کو لیشی پا دی ڈنمارک 2009 کے کستاسو یادی جنرل پرویز مشرف پا باہر ملک پا دورا والتا نے یہ انٹریو ورکڑا ویدا دا توہین رسالت چکم قانون دے پاکستان کی ویدے قانون نہ خرابے ڈیلی دنو پا دے کہ منگلک ترمیم کول غوارو کستاسو یاد چی ٹول ملک بلوشو ورتکنو بلوشو چی ٹول ملک بلوشو پرویز مشرف جسن کراچے پی ایرپورٹو یا اسلام آبادی ایرپورٹو آگا مزین کی نشتا چی دا غزے سن کچھ شروع بنا انٹریوی داوا چی دا پاکستان عوام کا دا سر رو جتی گی نو زمان سکار دے چی دا سر دا خوز منگ سکسانو نوی غلطی شوی دے قانون تا بڑے در خلق نے ریٹنگ شوی بیا پا دے کے ستا کتاب موجود دے مولی طیب پاغی باندے باقیدہ تقریزم لکلے رے دغا دا کتاب نم دے تحبت الاشاعات ما سرشتا کسو کوئی تا دروغ ایز کتاب مخی تا دگا اگی دی انکارو گی چھ مونگ دا ندی لکلی نوزد تاسو نا مسلمانانو تا پوست کوم تاسو کے عوام ہم موجود دی تاسو کے علماء ہم موجود دی تاسو کے طلباء ہم موجود دی آیا دا انصاف دے چھ دا غیب باوجود تا پا کالام کے چیلنج مورکے او زو داویم سباڑو فرس کمون کالام کے 10 بجے حاضری دا نو تاسو مخ کی او لائے اچونگی چلی گی ٹول پاکستان کی اگی اوری نو زو صرف داوی الگوارم چکا ال تچاری پا مونگ پابندی شو چھ تاسو بدا خبر نکوے نو اگی کچاری زانتا مسلمانان یا زانتا پختون او غیرتی وی نو پکار دی چھ کم چیلنج اکڑے دی غولی کی او مونگ تا پی دسخطو کی مونگ تا چیلنج قبول لے تاسو نا تا پوست کو لکسی او دعوی حکم دی زر نو پکار دی کما تا سو کوئی چھ دا دعوی دی اولی کا ورد دسخطو کا زدر تا دی جواب لکم او زتا سر پدی بان بحث تا حرز ہے کہ تیارم نو که جماعت اشاعت و توحید و سنت پا پنج پیر پا خپل مدرسه کم بحث کول غواری نو منگ ورطا داغی بحث تا تیاریو پا دیلائی و دی ورطا ورسی عرض ہے کی ورطا تیاریو دل تم تیاریو پا کالام کم تیاریو پا منیر شاکر پا غا کلی کم تیاریو دا غا بل پا غا اری پور کم تیاریو پا غا مانسیرہ کم تیاریو پا پنج پیر کم تیاریو چا کم زی کی دی مرکزی او پا کم زی کی دی وی پا غیر کی وی نو ما دا اللہ او پی حساب باندستا سو مخ کے ما ہوئی چا منگر زی تیاریو دا خپل پیغمبر دا ناموس دا پارا انشاءاللہ منگ دا یو زی نمانی کی گو بنا زو منگ چیلنج قبول لے دی دی دسخطو کی منگ ور تبا قیدہ دسخط کو منگ دا خپل پیغمبر دا ناموس دا پارا ہر زی پاس دا تیاریو تا زن پوخا دا سی کنا کدی زن دا پختانو اینو پکار دے چا دا قبول کی اس خبر کنا چیلنج دیو کو اس بدی سبقی بنیر کے دغا سی صاحبو شو بیا با کل آرمی لطلل کل با دا بنیر عدالت تطلل کل با ڈی پی او لطلل ڈی پی او لطلل ڈی پی او پابندی اولا گولا ما مفتی فضل غفور سے ابتا ہوئے ما ورطوے میں دی ڈی پی او سے ابتا ہوا ہے چھ خیر دے جی منگ دا سے باس نکو تا سر پستا پا عدالت کے استا پا دی دفتر کے خو کمرے سائیڈ رومو نشتا کا نوی آوشتا میں دا دپ دا غا سائیڈ روم کے یو سائیڈ روم مقرر کا ستا پولیس با باہر ولاڑی نو من خو با جنگ من سا جنگ لکو نکینو خو که بیان ستا سو اعتماد نی نو من پا دا غا کمرہ کی کینا وا دا ویڈیو اجازت صرف ہو کا تا پا خپلا نگرانیو گا کتنے کے خپلی او کس پا کینا وا چکم ستا خوکی او کم دیدی پا خی اغا کینا وا ویڈیو با مقام خوشی من گا دیو باسو کو اندازہ ہو لگی چاہے ہمون پا حق کریو کہ دی پا حق کری نو سبا خو بخل کو تچغی نو ہی کنا بیا باویلا خو نکی کنا اگر انکار اکڑو اسے 14 علاقی تمو اگر انکار اکڑو خیر چی اگی بیا بس تک ددا سے وہ کو دی آرمی رے لڑ آرمی والا من سوال جواب کہ مورتے میں نہ جنگ کو نہ رے دی چیلنج کرے رے دا دی داوی دی وہ داوی دی پا پوخشتام میں تلی کلی دی پتاسیل کی
پدغه وو داو به مونږ د دې جواب کوم خو جواب د پاره راځو